مسابي سري حاسها بقى زي انت اللي بسرك ازي حمد نبعلو برجن حمد نبعلو اب ኢትዮጵያ ዘሎ ጨንፈርና ምስ አቡ ኮይኑ ንኢሳያስ ከአሊ ቃለሳሎ ሃንሳብ ኢትዮጵያ ትኸዶ ዘላ መርገጺ ኢትዮጵያ ትጓዓዞ ዘላ አሰራራህ እንዳራኻ እስኻ ምሳቢ ሰሪኻ እዚ ንታሪኽ ኮዩ ንታሪኽ ንስድራናው ንታሪኽ እስኻ ምሳቢ ሰሪኻ ሃንሳብ ምኽ ነገረካ ምሕሬ አይተዛባዓኒ አዛባኹን እስኻሲ መሓሪ አን ሰሪሕና ይልካ አባል ዲኻ ምሕሬ አባል ዲኻ አይምልከተካን ናኸ ምልከተካን አንተ መግለጽ እኮ ይኻይብካ አነ ይሕጁና ገና ለካሎ እዚ አንድ ሕርሕቢ ማተካሲ ገና አቴብ ስብርካ ክንደ ከናውፀካ ግደፉ እኮ ኢልናኩም ኢና ኖ ከናውፀካ ይገና ሃንሳብ ምሕሬ ናተይ ናትካን ጉዳይ أنا اسم مسعابي كادرتات يعني خموجود زوعل نو مسعابي كادرتات يعني خموجود زوعل مسنا عابي كادرتات زي كنا سي بعل أياجبو قداي نقدر نعاب كادرتات يكون أنا لا استخاء قداي يكون بزعباي سلزل على كأنه خمن لسبكاي على العلم ما يزارب الله حاساك نقدر كامل حتى كاكوزلو كنت الزارب هذا اسمع خيا كابات بقي سخ من لسلكاني أوكي نسخة ده هاتو زلها تمام يتبع مسعاب خوينا نقالس زولو زلو كقالو قاقو حقلوتي مسارحنا ابيو نحنا خنبرجن حمودو جن نحنا انا ابي مسارحي ايكونان مس ابي عين قالسم بدحري يونالو هو انا بلساني سي انا خبرها لك سمعني هو مخبكا عندي حساب له محري حساب مخبكا بدحري يونالو انت لك لها تسمعك بدحري يونالو ازي اول سعيد زولو نا إيرترا مجلسي ناو أنت مصيحون كأخنريكم من نايلكا أول سعيد كمناتكا وكالي كوينو زتوزارو وغير كانت أنا أول سعيد وندقى فيه كأنها قسموا عمل أنا ريكارد غيركا بدم بمعنى صبوق شو عطا عمت ريكارد قبر سمعني حجي خبكا عدو معاها حاساك نقرأ تنح تبرني هتسمعهم يخد لك أنا زبلك هذا لك أنا إيرتراوي أنا ترديخاني لا حتى كقول أنا حتى كده اللي زلوا حسب محرك تفكر لي أنا بزل خاي كون جزء من السلكة بتزلوا خرطات من السلكة أينا برجدنا حمدي نسخيل كيوم نحنا برجدنا حجون أنا أودان حجون على سنينا إلك أخات بينا برجدنا حمدو أبينا يتكلم لك بينا معتني برجدنا حمدو مجلسي أو سيوم سأبي عينك على سن نحجون برجدنا حمدو عينك على سن كاباخان العلي أنا خليرك أنا خلينا ركعت سمع كاباخان العلي أبز برجنا حمد واجز خفوا الكسبي أبز ترجع وزي ما تحط يكونن حسب أنساب إنه أوداني أنا خبرك له سرعات إثيوبيا سرعات أبي ترديخاني تمالو واجز خفوا كله تمالو بصوتي ترديخاني زخفوا كله أكالي سنكل كله ترديخاني نايرترا إيكونومي سباينال كورد زخون عصب كوسد عند حسب أنا مسوي سلفني بركالو بس خانات قبل حسب برجن حمرات سلا اسقى برجن حمر يكون كان بجمرة حسب محاري حسب أنا خبير مش أتي كله بأخبره التزارع حمل بهذا اللي خبير كمان تحمل بهذا اللي هم يتاكونن بيشوف تمر حمل فرق أنا زبل كاي زارب زلوا حسب زبل كوا حمل لسركا كمل لسركا حسب مليش كان لك خام محاري أنا أنت تحمل هذا اللي خاوس لك تحطوناتي حميتا يكونن تحطوناتي أينا يبرجن حمود يخازن لها مني مجلس يبو مسابي نقالس أنا بلك له أنا مس جلوبال برجن حمدو أي جلوبال مس بيتبقى نقالسني لمجلس زوج جلوبال له مسابي زقالس الحج نعبا يلا إسحاق جمبار ده هتدق نعم إسحاق جمبار ده هتخب أنسب أنا بلك جمبار كا شيء تهاجري بدأ فم مناتو أقول شيء تهاجري نبعلق عن السخاء بناي أول سعيد مجلسي يس أنا نحن ركاب بمكة حيكون أم حرينا زحت ركاب تقول خطر جملك ناي أم حرينا أنا كسمع مقولي عجي أنت حساب إنك أنا عنده تقول عاتي أنا برتسجلنا دقافيتها تردي خاني حساب كنا دركا محري تي أنا يحتى كله حتى كهله خاسي بقول كي أنا تزاري بيه ناتي مرجسي أنت لكاني جيجا خار بس هذا عندي خاص خمسابي أنا مسابي سرح خاص بيتوبيا سرحوا تدا نو قدفوا سخا سلزير عخاني أبكار قطعت قدفوا أنا يسمعي كتات لك أنا يسمع أياجبو سي زي شو بتحب مجمرة تقراواي يكون أيكون أبا دقاف ناي فانون ناي يكون سخاسي مس فانون تاي سقمك فانو دو
ፋኖ መጀመሪያ ነገር የህብረተሰብና ጥረስ ጋር ለሚዱ ተገረፈና እንደዚህ ካዜ ከሆነ አንጀል ደረ ተዘረብ ስድራኻ ድኻታት ኮይኖም ተዘይበልዑ ህብረተሰብና ዝሕላ በልዕ ሓሳብ ክነግረካ ሓደ ቀዳይ ነገር ፋኖ ንሕና ጥረስጋ ከልብን መረብ ዓድና ሰብ ይበልዕ ኖ ጥሜት ኣለኩም የብልኩምን ህያብ ረካብ ዘይብልኩም ናግነረካ ንሕና ህብረተሰብና ተረዲኻኒ ና ኣብ ግዜ ሞት ዓድም ሓራኮ እድክ ተሓሪደን ኮን ዝብልዓኩም አንተ ሐሳብ እሱ ናግነረካ አንተ አዛርበናን ኣብ ኤርትራሲ አታይ ተደውልና ለቅ ሸረሙጥ ኣብ ኤርትራ ተረዲኻን ተስካርናን መርዓናን ብዝሕላና ንሕልፉን ኢሕና እስኻ ተዘይብልካ ጥሙይ ትኾንካ ናትካ ጉዳይ ተስካርናን መርዓና አታ ምህሬ እብለካ ነው ተስካርናን መርዓናስ ብዝሕላና ንሕልፎ ንሕና ንባዕልና ብዝሕላ ዝሕልፈሎ بعقمها ولا بصبح طريق ترى سغاي بلعنا انت دا ترى سغاي بلعنا حبرت سبنا تبل ترى سغاي بلع قلواينا نبلع نحنا اب حوت سلينا زحلا مالتها مرتي زحلا قدفن زحلا دا بناتكم انتي ان فقط ነገር ይብል በቃ ሱቅ በላ እስኻ ስለዚህ ብርካ ስለዚህ ገበርካ የሕብረተ ሰብ ኤርትራ ይበልዕና ትብል ሐሳብ ነግረካ ፖለቲካ ተዛረብ ፖለቲካ ይዛረበካ ኣለኹ ጠወያን ባዕልኻ ቋጥያዘና መጀመሪያ እስኻሲ ከምብርጌን ሐመዱ ምሳናሲ ሐመዱ ብርጌን አንተ አነሲ ፋኖስ እንታይ ምሳኻ ዘራኽባለሁ እንታይ ይራኽባለሁ ፋኖ ምሳኻ ተፈራማሞ ናይ ፋኖ መራሒ ኮይኑ ሰሚዓሪ ሰማዓይ ድላይ ይበል ድላይ ከም ባለ ይኮነ እንታይ ምርከ ተካላኻ ኤርትራዊ ተዛሪቡ ኮይና ምሻዕቢያ ኮይና ክንሰርሕና ሻዕቢያ ኮይና አይበለን ምሻዕቢያ ኮይና ሓሳብ አይበለን ስማ አይበለን ምሻዕቢያ አንተ ማሐሪ ዘይበለ አምጻያ ታሪከር ሓሳብ ነገር አምጻያ ታሪከር ዘይበለ አይተሐሱ አምጻያ ታሪከር ተምሰልካ አምጻያ ናይተ ሰብአይ ሲ ሻዕቢያ ዝብል አይልዓልን አምጻዩ ታናትካ መቅስማዕካ መጀመሪያ ታናትካ ቅስማዕካ አንተና ተይዳብለካ ለኹ ሸውዓተ ግዜ ሚት ገብረካ ይኺድ ሓሳብ እስማዓና የምትያቸው የኛን እንቁላል ቀቃይና ባንዳዎች አሉ የተወሰኑ እዛ ከእናንተ ጋር አሉ እኛ ግን ይሄ 100% ዓለምን ሁላ እንቀጠቀጠው በርጌና አመዱ እጁን ጎትቷል የለንበትም አንቲ ዶክተር አብይ ከአሰብ ጉዳይ ከሉዓላዊት ኤርትራ ላይ እጄ አንስቻለሁ እስከሚል ድረስ እኛ ኢንቮልቭ አናደርግ የኤርትራ ትግል የኛ ጉዳይ ነው ብርጌድና ሐመዱ ዓለም ለኻው ዘንቀጥቀጠ ቃልስ ብርጌድና ሐመዱ ምስ አብይ ዝኾነ ይኹርክብ ይብሉ ጉዳይና ይኩን ብጀካ እቶም ንበዓልና ዓና ማለት ንበዓል ዘርኢ ሰናይ ማለት ኣብ ኢትዮጵያ ኮይኖም ብርጌድና ሐመዱ ውዳበ ገሮም ዝቃለሱ ዘለው መንእሰያት ኣብ ኣስመራ ምንባር ተኸልዩ ልዕሊ 200 ሺህ ኣጢቑ ክቃለስ ዝወሰነ ናይ ብርጌድና ሐመዱ ኣባል ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ታኻትብሎ ዘለኻ እንቁላል ቀቃይ ትብለለኻ ማለት በቃ ቋቁሑ ጠባሲ ናይ አብይ መጋበርያ ኢልካ ኣቐሚጥካዮ በታ ሓደ ወገን ከዓ ኣየናይ ብርጌድና ሐመዱ እዩ ዘለካ እንድዕ እንታይ ኢኻ ትብል ዘለኻ እዚኣ ምስለካ እዚ ማዕበል ዘናቃነቀ ብርጌድና ሐመዱ የለናን ምስ አብይ ርክበ ይብልናን ኢኻ ትብል ዘለኻ ሰው በየነይቲ ሕጋዊ ኣሰራርሓ ኦኬ ከመለሰልካ መጀመሪያ ኣይተሓዋውስ እስኻ ፈጠካ እኮ ንበዓሉ እፉይን ሰልጠነ ምዝራብ ገዲፍካ ተረዲኻኒ ንበዓል ኪሮስ ካብ ኣውረጃ ወፃኢ ትንክፍ ሰብ እኮ እስኻ ኮነ ሓቂ እኮ ፌስ ትገብር ሰብ ኣይኮንክ ሓሳብ ይዛረብ ፀኒሐ ኣነ ሓሳብ ክነግረካ አንተ ግደፈሉ አንተ ወይ ምስተብተብኩ ገዛኻ ከፊትካ ተዛሪብካ እስኻ ፅና ሓንሳ ኣይሰማዕኩ ኣነ ኣዛርበኒ ሚት ገረምሽ ኣነ መፂኻ ነርካ ኣብ ታሕቲ ርኤካ እንዴ ኣብ ታሕቲ ስለ ዝረኣኹ ገዛኻ ኣነ ብመደብ እያ ሒዝያ ቀኒየ ሚት ግበር ንዓይሲ ማዓኮር ትብዓኒ ንዓይሲ ማዓኮረይ ከም ትሰምዓንሲ ተርዲኻ ሪከርድ ጌርካ መፂኻ ኣኸ ኖ ንዓይ ሰብዓን ደቂስካ ለይቲ ዋላ ታኣቴ ናይ ቀርና ኣፍሪካ አንተ ኣዛርበና ሞት ሓቂ ክነግረካ ኣና ናግነርካ ንዓይ ተረዲኻኒ ቤና ሕጊ ኢኻ ትዛረብ ትብሎ ዘላ ንውፉይ ተረዲኻኒ ቤና ሕጊ ኢኻ ኣውጅካ ግንባር ክትብሎ ነርካ ቤና ሕጊ ተዛሪብና አንተ ሰናንዶ ኣወዳእኒ ክልፍሉፍ ኣይተብለኒ በዓል ዘርኢ ሰናይኻ ተረዲኻኒ ግዳያት ዝገበርዎም በዓል ውፉዮም ናቱ ግደፎ ግዳያት ኣይኮኑን እዮም አንተ ሰማዕና ጆጆ ትበላነ ገዛኻ ባኸላዕሊ ኩሎም ዝኣትዋነ ሓመድ ገበርካ ኸለ ፀገበ ይብለና ሽፍቲ ኣይትግበር ማሕሪ ሽፍቲ ገበርክዋ ንዓይሲ ብሕጊ ክትመልጦ ስርዓትን ኣገባብን ኢኻ ንስኻ ይብልካን ብርጌድና ሐመዱ ሕጂ ሕጊ የለን
برجنا حمد حساب هجيلن حجي بلك له هجيلن حجي حساب برجنا حمدو نحنا بلك له نحنا هاجرنا نطلمنا نحنا تردي خلي انا بل ማንም ኤርትራዊ ነው እስኻት ተጠልም ትኾን እስኻት ስለፊ 50 ቢ እንታክ ነገረካ ሞ አንተ አወዳን እንዶ ሚት ገረ ሰሚዕካምሽ በየናይ ግለጸልልካኒ ገልጸልካለሁ አወዳኒ አነን በለካለሁ ብርጌና ሐመዱ በአዲስ አበባ ኮይኑ አይቃለስን የለናሉን ሪጀክት ይልና ይኢና ባህርና ምድርና ዝቀረበካ አው አለና ከስሙዑምኮ የስሙዑም ስሙዑ ታዘላ ስሙዑ ዶክተር አብይ ኢንቮልቭ የሚያደርግበት ነገር የለም። አሰም ደግሞ የኤርትራ ነው። እኛ ምን ታገራለ ነው ኤርትራ ውስጥ ያለውን ስርዓት አንስተን ሙሉ የኤርትራ ካርታና ሙሉ ህዝባችን ተቋጥረን ነው ማስተዳደር የምንፈልገው እንጂ የማንም ስሌቨሪና ባሪያ ሆነን ገብቷል ህይወት ከፍለን አብይን አሰም እናስረክበታለን። ስለዚህ ብሉ እንታይ ዝብል ዘሎ ንሕናዚ በቃ ንስርዓት ረየቲ ትምዝባ ንሻዕቢያ ኢና ንዓልምበር نعبي حزنا دهرس اجتاهم لك ايلم لك انت عايز بزلو نحن مسابق قينا نسرح من قد يلن بقى خلاص عصبنا عابي نركبوا من قد يلن نحن برجنا حمد جلوبال علم لخز علم زنكتكتي قارس برجنا حمدو عصب نعبي زركبوا من قد يلن ايلو بدحريو خمسالكم اول سعيدو نغيركم درونات ايرتراس اب اديس ابابا كزنبيا عيني لتزاريبكم إذا أخذت عمل السنة خايل سو أو حانت دقيق شعبية تخون قمت لي الكاخات مليس كاخا برجين حمد تخون كم زبها النجار يلا نحنا حطنا أنا بقول كي برايفت محاري أنا ينقاي تبعتنا النقاي تي نايد ودع خاي بحري خاون ينقاي كان أي عرادا ناي ترسجا لقوم سنة قلنا لا زياب مصارات نحب سنة تخيدني أبت حدا جزاب محارينا خالق أبزي مسيخة بتجرينا خالق كم زبها النجار يلا أنا بايزو عنده وسميعي تبلز نبركا أنا كن كاو تبقي شيء كون زين هاي تمالي ريكورد جيرس لو مخزار ولا مدب جيرن يلا سمعوا ريفولوشن لنجرش قبل سجلنا جاب منم عند زيرو داوت ريليشنشيب قرطرانيا بقى مسبل قبل سجلنا بقى زيرو ريليشن يمبال نجر يلنم قرطنا بقى مس بالسجلنا بلو ريفولوشن إحنا برجعنا عملو عالم الخاوسي مسبل سجلنا ولا حنت ركب يبلنا يزوجلو أو أي جواز بحال كشحن كل التميت من السبعة أبزك كتاتلو ميديا مالتي نحنا جن تقالستو حنا أبي تبقى لونا تقالستي إحواتنا شنفر إثيوبيا أولو جنبار قدفو جنبار أين قبلنينا كم زبان نجار حجا وسرار حيولون جنبار أين قبلن وا كابتم ناي جنبار كابتو زجر ماكم أنا زجر من النجار كابتم ناي جنبار حدا سبحر نازل سبيل سكمتو لي زغون زب بزعبا بحر زغونزو بزعبها قال ملا زغنزو مسابي نك على سنينا ويله لا خمس بحال نجار يلا حطونا نصري جنبار زبحال شفت النت زي حقا وسرار حي ختلالو سرعتي جبر جلوبال جيجاتات الله سرعتي جبر كلن هاجرات زي أن لنزلوها بركين نحمد زي كونكا أبالنا زي بالك أبالات نحنا أبالاتنا أبالات كنا نغيد لنا بسرعتنا بحقن نزي الكاجن نمحارو نزي فلتنا محارو رأي قال لي يكون نزي قال لنا رتيب يكون تتقول عائم بيشي ناي أبي دقافيت أنا نبرجن حمود يدقوا فمي بكا شعبية يكند سلاينا ولا نوحوحاتي سلايم قدام يقند سلاينا شعبية ياتولنا كاب تسقر مكامالتي 110 مليون إثيوبياوي شعبية آتين تبتين الناس نابئنا خنقات كنتف إدينا إلى تحملني رابط عم زقر مكان نقر إثيوبياويان اندانو بورو زفون فون هو شعبية نسخان دا طفاخات مكحلو محارس منيا أنا حطوي نتصوري حطوي تكالاوي السرارحة حقن سرعاتن زلبسة برقن حمودو عزنان غين جنبار حقي أي تقتلن سرعاتي قبر جلوبال كلن هاجرات يسحب الله يتعرى أخيبا ونجر ملو بايزوي بزحلفه يتعرى ولا هنا يتعرى كوا حالي فوقن بسم بحري قال ملن دام خنخا حطونا كتعبس مدلا مسألة خوينا خنقالسينا نحن قدامي صلاينا شعبياي ناي شعبيا صلاي ولا شيطان يكون مقالستناي تمالو على محارت له نبركات تقصل لكم يا تاريكر
ይዝዳን እንዳልሽው እንቁላል ቀቃይ ብለሽ ሰው እንደምትሳደቢ የኛ እንቁላል ቀቃዮች አሉ የሚልከሰከሱ እዛ 30 40 የሚሆኑ እነሱን ተከርባ ያለ ግን አቁመነዋል። ስፒሪት የኛ ግን ሁለተኛ እኔ ሲሪየስ ጉዳይ ላወራ ያመጣሁት ጅቦ ትናንትና ከኤርትራ ሙሉ የተላለፈ መልእክት አለ ባው አነ ስትሬስ መጽሐፍ ዘረቦ ዝደለኹ ነገር አለ ይልዎ ጅቦ ይልዎ ማለት ሽሕን ገለን ሰብ ዝነበሮ ናይ አምሓራ ሚድያ ትማሊ ካብ አስመራ ዝተዋህበ መግለጽ ለይሉ ስምዑ ወዱ ክትርጉመልኩም እንደገና ወል ሰይድ ባዓወል ሰይድ ስማው ተመልከቱ ሰምቼዋለሁ ጦር ትራት ግን የኛ ጉዳይ ነው ዶክተር አብይ ኢንቮልቭ የሚያደርግበት ነገር የለም 30 40 የሚሆኑ እነሱን ተኬር ማድረግ ይችላልላችሁ ትራት ግን የኛ ጉዳይ ነው ዶክተር አብይ ኢንቮልቭ የሚያደርግበት ነገር የለም ስምዑ ዋዚያ ነው ኤርትራ ነው እኛ ምን ታገራለ ነው ኤርትራ ውስጥ ያለው ስርዓት አንስተን ሙሉ የኤርትራ ካርታና ሙሉ ህዝባችን ተቋጥረን ነው ማስተዳደር የምንፈልገው እንጂ የማንም ስሌቨሪና ባሪያ ሆነን ገብቻል ህይወት ከፍለን አብይን አስም እናስረክበታለን። ስለዚህ ብሉ ሪቮሉሽን ልንገርሽ ከብልጽግና ጋር ምንም አይነት ዚሮ ዳውት ሪሌሽንሺፕ ቆርጠናኛ ይዝዳን እንዳልሽው እንቁላል ቀቃይ ብለሽ ሰው እንደምትሳደቢ የኛ እንቁላል ቀቃዮች አሉ የሚልከሰከሱ እዛ 30 40 የሚሆኑ እነሱን ተኬር ማድረግ ይችላልላችሁ ይሁላ هو نساء أنت عائلة أقوال نبرجنا حمود تدق فيها نبرجنا حمود زقامو بعند رسول الشعبية زدقفو سباتنا هنا إثيوبيان كوينهم بقى انقلال كايناتشو بقى مالسي انقلال حقلوتيهم بقى ناي شعبية برايهم حقا شعبية بارنة تنبر ناي بوليتيكا أليانس زبها لا يفلتني سوهم بمبالا بتم برجنا حمود كوينهم مساهم زق على سون እንቁላል ቀቃይ ናቸው በቃ ባራይ ነው አብይ የሚዝ ብሎም ዘሎ ናብ አዲስ አበባ ዘሎ ብርጌና ሐመዱ ኒ መሪሕነቱ ንኹሉ ማለት ነቲ ተቃላሳይ ኢሳያስ ጸላኤ ሻዕቢያ ጸላኤ ዝቃልስ ዘሎ ሓይሊ ንዑ ባርያ ናይ ናይ አብይ ይብለሎ ማለት ተመልከት እዚ አጀንዳና ይኮነን አጀንዳና ግሎባል ክትዓራረ ግንባርካ ስርዓት ክገብር እዚ አጀንዳና زي أجننا يكونن بسم برجنا حمودو جن برجنا حمودو معبل بملؤ مسعابي أي قبلني الوسينيو إيزبل تمالي سبزيا صبوا غيركم سمعوها أبزيا خا تمالي سمتا إيزبل أول سعيد ذهاب مجلس السميع كايا ديبلو هو سميتشا الله قال يبلو سقاتي أيا جبوز بحال سمعوها زيا لا عالم لا لقنا أقوم ونوال سبيريت إني بيني ولا تانيا أنا سيريس بودي لا ورا متى تجيبو تلانتنا كيرترا مولود أنا بقى عندي مزاربي مخنيات لو مزمس أنسي إلوه سريس قداي حجاز مصاخو لما عالت خزارة والدليل زلو خبزي تمالي كاب إرتراز وحب مجلس سي سميع كايو ديبلو الله سمعوه يترالف ملك تالا بعول سيد شو سمعوا سمعي نسيلوه سمعيا بقى سمعيا لو إلوه يقول دكتور أبي يقول محاري أكوابي لهيدو የድሮን እዝ መክፈት ፈለገ ዛሚስ ከዛ ወደ ከሰላ አካባቢ ገብቷል መምታት እንዲመቸው ማለት ነው ዶክተር አቢሲ በሱዳን ከይዱ ቢገለ ከይዱ ሲ ናይ ድሮን እዝ ክኸፍት ደልዩ አው ኮይኑ ከአኒ ኤርትራ ንምህራም ክጥዕሞ ይድዩ ኢሊ ዛረባሉ የኛዎቹ ደግሞ ቀድሞት ሄዱና ካርቱም ላይ ከፍተዋል የኛዎቹ ደግሞ ቀድሞች ሄዱና ካርቱም ላይ ከፍተዋል ይብለሉ የኛዎቹ ዝብሎም ዘለን ማን ነናይ ሻዕቢያ ይገርመካይ አብ ሓንቲ ደቂቅ ካብ ብርገና ሐመዱ ናብ ሻዕቢያ ተቀይሩ የኛዎቹ ደግሞ ኢልዎ እቶም ናህና ኸ ቀዲሞም ከይዶም ኣብ ካርቱም የድሮን እዝ ከፍተዋል ይብለሉ ስማዓዮ የኛዎቹ ደግሞ ኸ ይብሎ ስማዓዮ ማስተዳደር የምንፈልገው እንጂ የማንም ስሌቨሪና ባሪያ ሆነን ገብቻል ህይወት ከፍለን አብይን አስም እናስረክበታለን። ስለዚህ ብሉ ሪቮሉሽን ልንገርሽ ከብልጽግና ጋር ምንም አይነት ዚሮ ዳውት የድሮን እዝ መክፈት ፈለገ ዛሚስ ከዛ ወደ ከሰላ አካባቢ ገብቷል መምታት እንዲመቸው ማለት ነው። የኛዎቹ ደግሞ ቀድሞት ሄዱና ካርቱም ላይ ከፍተዋል፣ ሳውዝ ሱዳን ላይ ከፍተዋል። የኛዎቹ ደግሞ ኢልዎም ንሻዕቢያ ማለት ቀድሞ ሄዱና ሳውዝ ሱዳን ላይ ከፍተዋል። ኣብ ሳውዝ ሱዳን ከይዶም እዚ ናይ ድሮን እዚ ከፊቶም ይብላሉ። ንቀጽል ዛሚስ በየትኛው በኩል እንደምንመላለስበት ትናንትና ገልጾታል። አብይ
ይኸውልሽ አብይ እንደፈለገ የሚፈነጭበት እንደፈለገ ህብረተሰብ የሚጨፈጨፍበት ሌላው ደግሞ እጅና እግሩን ይዞ የሚጨፈጨፍበት መድረክ አልፏል። አብይ ብዝደለየ መንገዲ ዝጭፍጭፈሉ ሌላ ካልእ ሰብካ ዝጭፍጭፈሉ መድረክ ሓሊፉ ይብላሉ። ብናይ መን ሓይሊ ዝምካሕ ዘሎ ብናይ ሻዕብያ ማለት ኣወል ስዒድ ዝበሎ ሰሚዕኹም ዶ ኢሉ ክዛረብ ስምዑ ሕጂ ስምዑዎ ነግረውሻል ብሏል ትናንትና ከኤርትራ የትግራይ መሆን ያማ ከኤርትራ ብለዋል ትናንትና ይልካ ትማሊ ከኤርትራ ኢሎም ይብላሉ ተዛሪቡ ይብላሉ የትግራይና ይብላሉ አማራን ህዝብ መንካት አትችልም ማለት ከነካ የትግራይና የአምሃራ ህዝብ መንካት አትችልም ናይ ትግራይና የአምሃራን ህዝቢ ክትንክፍ አይትኽእልን ይኻይሎም ሞና አቢ የኛዎቹ ዝብሎም ዘለኑ ማን ይንበዓል ኣወል ስዒድ ንናይ ሻዕብያ ሓይሊ ማለት ንናይ ሻዕብያ መግለፂ ይብዚ ዘኳማሽ ዘሎ ማለት ዘወድስ ዘሎ በቃ ኣብ ሓንቲ ደቂቕ ሻዕብያ ተቀየርካ ብሉ ሪቮሉሽን ምስ ኣብ ክንቃለሰ እንደልኒና ወሲና አይና ይልካ አዛቢዕካስ የኛዎቹ ነህና ይልካ የምን ሻዕብያ ምሳኻትኩም ከም ዝበሃል ነገር የለን نحنا نصهات دق عخواي حقن رتع ندلي نصهت فتح ندلي سباتنا ترى سقا اندا بلعها ها بتي اخال قوم زبال ነገር የለ ናብዚ አወላ ኸይት መጽ ድሕሪ ድምሳ ይዛረቡን ይልካ የኤርትራ ሚሳኤሎች 4 ኪሎ ይመላለሳሉ ብለዋል። በቃ ተመልከት እንጂ የኛዎቹ ደግሞ የኤርትራ ሚሳኤሎች 4 ኪሎ ይመላለሳሉ ብለዋል። ና ኤርትራ ሚሳኤልሲ 4 ኪሎ خمالالسي انتي مسائل الله تخاوي دحنكا زقربع سرعه زقربع منغستي ኢሳያስ ትመስል ሀገር ሒዝካ መንገርገር አድጊ መንገርገር ዛብ ኮይና ዝመራስ ያይ مسائل هلي ወነስመራኒ ና4 ኪሎ አዲስ አበባ ዝመላለስ ወይ ረህፍረይ ትብልን ድሕረጅ ወዳ ኩሉ ጉዛይ ወላ ኸይትብል ንረይና ጸገም ዝባል ነገር ይውላ በኽብር እንተ ሓዝናኩም ተንከባኸብናኩም ጸጊብኩም بشعبنا تمكح خبزي دلاي فتيل كان عنا مقطع بلعنا حطونا تزاولنا حطونا وجنبر تفطرنا تملكتو زبلو زلو نحنا مسائلسي كبسمران 4 كيلو خمالالسي بسمرا حيز يحبن زغر مكا اجنتا يخل صني قال او عندكم سي قال 5 تبسي حلاد زبحال نير قال يخورا صني حساوي بتحدو كان قبطلي كان افتا دقم حره قال مال كتبرت دل دقم حره نهناي نعاي ملكتكاني فانو كودوها ሱዳን ላይ ከፍተዋል። ዛሚስ በየትኛው በኩል እንደምንመላለስበት ትናንትና ገልጾታል። አብይ ይኸውልሽ አብይ እንደፈለገ የሚፈነጭበት እንደፈለገ ህብረተሰብ የሚጨፈጨፍበት ሌላው ደግሞ እጅና እግሩን ይዞ የሚጨፈጨፍበት መድረክ አልፏል። ነግረውሻል ብሏል ትናንትና ከኤርትራ የትግራይ መሆን የአማራን ህዝብ መንካት አትችልም ማለት ከነካ የኤርትራ ሚሳኤሎች 4 ኪሎ ይመላለሳሉ ብለዋል። ተመልከት እጅ በቃ خلاص كدغملكم يدغاغيم افتي انت وين تايل انا خم برجن حمود عالم لخاوي عالم زنقطقط برجن حمود مساباوي يلنان كم تقالستنا ان اسياس كن اليون ندلينا بسرعه اسياس كن قمطلو ندلينا نعاب تسكينا غن اين خيدن كبل صنيعسي قمطل يلو سميع خايدو مغلص بإرترا زمصي يلو اوه سميچالو يلو تفانو اتيكا فاني اياجو وزبال فانو يبزيا ጥረስጋ ቆርጭሪ ይዝኸይድ ብዘካ ጥረስጋ ይንቀሳቀስ ቪዲዮ ነው ይራይን ሓደ 50 ምሽኩር አይነት ይዚ አያጅ ወዝሉ ሓደ ለቆም አጻሎ ትግራዋይ ገለ ዝልዎ አቶም ተጋሩ በቃ በጣም በቃ ትሕርቁ ተንኮል ዘለኩም ክፋእ ዘለኩም ዋላ ሁሉ እንደን በዓልዛ ሰላም ዲያ ገለመለ ዝባል ስነ ጥበባውያን ኣብ አዲስ አበባ ዝነበራስ ሕጅዝ ናይ ትግራይ ደርፍም ዝበጽሕ ተጋሩ መጽን ኮይነን መጽናና አምሓር ተዋሳእት ኮይነን ንዓመታት ንፈልጠን ዝነበርና ማለት ሕጂ እዚ ከኣዘ ያጅ ወኻ ውጽዝ በለ ምሓራይ ነር ተራአናስ ትግራዋይ ኮይኑ ጸልዩ بعد حج تግራይ ከይድ ዘሎ ዝመን ይዝባል እዚ ኣብ ካናዳ ኮይኑ ክንደይ ገንዘብ ቅሎትን ዝብል ዝነበረ ሓደ አክቲቪስት ምዛ መን ያ ትባል ሓንትን እሽቴ ቆልዓ ከይድ ዘሎ ካሱን ኩሎም ተጋሩ ኮይኖም ጸኒሑ ወንዳ حقهم ينبا بحد وقم كنصرطሩ ዞም መሓሩ ሕጂ እቲ አጀንዳ ናካለ ከይተቀየረና ባይዘወይ እንታይ ዝብል ዘሎ ሰሚዕ ኸያደ እቲ አጀንዳ ኢሉ ኣብ ሓንቲ ግዜ ብርጌን ሓመድ ኮይኑ ጸኒሑስ ብድሕሪ ከዓ ብናይ ሻዕብያ መግለጺ ይሕበናሎ ማለት ይሕበናሎ مسائلنا اسكابس مراني 4 كيلو خمالالسي اندحر دان تግራይ ንዓደም ሓራን ተንኪፍ ካይሎሞ እንታይ ብለን ጸኒሕ ሕጂ ኸሪኹም መዶ
تفرى ماموسي لشعبي أنت تنكيف كاس بعلنا لنا كاي بلو نيرتولكوس أي بلنا يسمع خاين بعلها تفرى مامو يا تتفرى ماموز ولا بعلها دقيم كاي أي سمع هون كمان سنة حالي فيني شعبياس نمحرا نتقرأ أنت تنكيف كا ويلا خا سلز ولو نحوحات مالتي نفانا نحوحات مالتي أنت تنكيف كا ويلا خا سلز بلي شعبيا تمكي خا بنا شعبيا حيل مالتي بيفات لانتنا تقلصا بيفات تقلصا ليلو አሁን ጀነራሉ ከተቀጡት ነበር አወል ሲዲ ይባላል ቀንደኛ የመንግስት አካል ነው በቃ ሰምቼ ያለሁ ይሄ የተናገረ ሰው አወል ሲዲ ይባላል የመንግስት ቀንደኛ ቃል ወሃቢ ነው ይሉ ቃል ወሃቢ ናይ መንግስቲ ቀንደኛ የአወል ሲዲ ሰሚዕ የለሁ ይሉ ማራ ላይ አሁን ከሚደርስበት ችግር አንፃር ሌላ ተደጋሚ ችግር ከመጣ የኤርትራ ሚሳኤሎች አሁን አሰብ ላይ ተተክለዋል ፊታቸው ወደ 4 ኪሎ ነው በሻሻን እናስመስላታለን ትግራይን በሻሻ እንዳረካት አዲስ አበባን በሻሻ እናረግ ሞቆ ረይ ሐጂ እንታይ ይብለሎ هو سميع له اول سعيد قال وهابسي اب عصب ناي ميسايل مدافع تخيلهم አለው ስለዚህ ትግራይ በሻሻ እንዳረካት በሻሻ ዝገበርካ ያ ትግራይ ልክ አኸም አኻኒ 4 ኪሎስ በሻሻ ክንገብራይና ይሎሞ ኢሉ በቃ ይحጎሳሉ እዚ ካፋነ ስለ ዝኮነ ማለት ተመልከቱ እጂ ንአዲስ አበባ እንድሕር አኻርም ኮይኖ ኣብ አዲስ አበባ ይዘሉ ህዝቢ ኤርትራ ኣብ አስመራ ሰብ የለን መሓረ እጂ ናብ አዲስ አበባ እንድሕር ዳና ኤርትራ ሚሳኤል ክኸይድ ኮይኑሲ ገለ 10000 ዝኮኑ ኤርትራውያኑ ክመቱና እዮም ኢሉስ ካሕስብ ነይርዎ ግን ይሓስብ ካብ ኣብ አዲስ አበባ ዘሎ ኤርትራው ዝመውት ካብ ብረሃ ካሳ ዝመውት ኣብ አዲስ አበባ ዘሎ ኤርትራው 10000 ክጠፍ ይሕሸን መሓር ባብረሃ ካሳ ኮሃት መካሕ መሓር أنا بتعمي حريقة النزيا سرح زيا مالك بتعمي حريقة مالك بتعمي حزينة حجم سرعة خلنا أجندة خفيفات نو حجم سرعة خلكم دلائي كابلنا عشقر زلوا يكون أنا استراتيجيكال تاكتيكال بوليتيكاوي كيدي أزغتل نعيد دلائي صريف النقل ملسوا أنا بزعوا أجندة يبلي معناته إحنا بوليتيكينيا تاتينا نحنا بزعوا هزبي أكلو جزاي أكدمي تقميتنا هزبا أكلو جزاي بخمي يدهن نقالس متكاتا نايبع الرأس السما نايبع الدقيات بها تحقص نايبع أبونا أبوتاتنا بوليتيكينيا تاقينا متكاتاينا سيلكا محر صريفني كلا صريفني قليلنا مسئلنا نا ميديا نقل قليسان ذات مالز قبر كاياش حنكل تميتن يتبقعوان عاوزنا وروا ميديا قن هانتي يتبقعو تزاريباتك بتعامل بزي حزن من قد مالك عد خادك تبليعو هزبخا بدكت قرمد مديلو بشجر تقراميدو سي بينا معكني خبق امنا شعبيا حيلي اختزار بتخيل يلن كابتو زغرمكم قا شعبيا ناي سلام طلب حاتيتو لحجي عقم سلاز فلت مالتي لك خنتا عد بقيع مسبص حوياني حوحت سلام يلو ززنقعو اسرع عام تصبي خا ان تግራይ ጨፍጨፋ ሕጂ ኻ ተመሊሱ ኻ ጽምዶ ኢሉ ዘታልሎም ዘሎ ሕጂ ኻ مسابي ኻ ናይ ሰላም ሕቶ ሓቲትሉ ብመንገዲ ኣሜሪካ ገይሩ ማለት ባይዘው ይታናይ ማሐረግን ክንውዳ በቃ ይስሕቅ ኣለዚ በሻሻ ክንገብራ ኢና ንአዲስ አበባ ኢሉ ተዛሪቡ ወለ ሻዕቢያ ንአቢ አፈራ